شہباز شریف ءَ گوشتگ، زوت یک مزنیں سطح ءِ چینی ڈل پاکستان ءِ تر ءُ تاب کن ءُ سی پیک 2 تیزی ءَ چہ دیما روت انت۔ چین ءِ تر ءُ تاب ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ چہ تران کتگ، گوشتگ کہ چین ءِ تر ءُ تاب ءَ حکومتی ڈل ءِ دیما ہمک وڑیں سیکورٹی ءِ جیڑہ ءِ سرا گپ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ سرکار ءَ مذاکرات ءِ واستہ گرین سگنل داتگ، مئے مذاکرات ءِ پیشکش ڈیل سمجھگ مہ بیت۔ ما پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ گوشتگ، دوری گیش بوگ ءَ انت، پمشکا ڈائیلاگ ءِ ضرورت انت۔ آئی ءَ مئے گپ ءِ سرا تپاک کتگ، مذاکرات کنگ پی ٹی I ءِ وتی پیسلہ انت۔ عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ ہنوگاں سلامتی کونسل ءِ واتر رکنیت رستگ، ایشی ءَ چہ ثابت بوتگ کہ پاکستان ءِ خارجہ پالیسی گیش گہتر بوگ ءَ انت۔ چین ءِ تر ءُ تاب ءَ ما ہوائی کمپنی ءَ شتگیں، آہانی پیشکش ءَ چہ یک سالے ءَ 2 لکھ I T professionals ءَ مفت ٹریننگ دئیگ بیت۔ اے ٹریننگ ءَ چہ پاکستان ءَ پائدگ رسی، سی پیک فیز 2 لانچ کنگ ءِ واستہ چین شتگاں۔ سیکورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ 11 ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ گوستگیں آئی ای ڈی تراک ءِ سبب ءَ آپریشن کتگ۔ تراک ءَ کیپٹن محمد فراز الیاس ءَ ہوار ہپت فوجی شہید بوتگ۔ سپریم کورٹ ءَ منال ءَ ہوار اسلام آباد ءِ نیشنل پارک ءَ جوڑ کتگیں درستیں ریسٹورنٹ ءِ بند کنگ ءِ پرمان داتگ۔ سپریم کورٹ ءَ مارگلہ نیشنل پارک ءَ موجودیں ریسٹورنٹ ءِ کیس گوشداشتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ، نیشنل پارک ءِ ریسٹورنٹ 3 ماہ ءِ تہا سرجم ءَ ہلاس کنگ بہ باں۔ نیشنل پارک ءَ کمرشل چست ءُ ایرانی اجازت دئیگ نہ بیت۔ مستونگ ایلیمنٹری کالج ءِ نودربرانی کالج ءِ پرنسپل ءِ ہلاف ءَ زہرشانی۔ کالج بند کنگ بوتگ، نودربراں کالج ءَ مبینہ ہراسمنٹ، پرنسپل ءِ رویہ ءِ ہلاف ءَ کالج ءِ دیما ڈی سی ہاؤس ءِ دیما زہرشانی کتگ۔ نودربرانی گوشگ انت کہ پرنسپل ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ کالج تباہی ءِ سیمسر ءَ سر انت، پرنسپل سرجم ءَ نااہل انت۔ خضدار ءِ تحصیل زہری جتائیں نیبگانی بابت ءَ باز نامدار انت۔ زہری ءَ خوبانی، سروب، انگور، بادام ءُ ایدگہ نیبگانی باگ است انت۔ مہلوک ءِ گوشگ انت آپ ءِ سطح ءِ کم بوگ ءِ سبب ءَ باگ ہشک بوگ ءَ انت۔ اگاں سرکار ڈیم جوڑ کنگ ءِ نیمگ ءَ دلگوشی نہ دنت، گڑا ورگ ءِ واستہ ہم آپ نہ گواہیت۔ سبی ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں سبزی ءِ نیاداں گیشی کنگ بوتگ۔ سبزی بہا کنوک وتی دل ءِ تب ءَ چیزانی نیاداں ایر کناں۔ پرائس کنٹرول کمیٹی غیر فعال انت، چہ ایشی ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان ءِ دمگ رکنی ءَ عید ءِ قربانی ءِ واستہ دلوتانی منڈی جنگ بوتگ، بلے عید ءَ دلوتانی نیاد آزمان ءَ سر انت، چہ ایشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءِ مردم قربانی زرت کنگ ءَ نہ انت۔ زانگ بہ بیت کہ رکنی ءَ سال ءِ 12 ماہ ءَ منڈی لگتگ۔ شہداد کوٹ ءِ گڑھی کہرو چوک ءَ ساسولی ہوٹل ءِ مالک ءِ سرا کوشی ارشے کنگ بوتگ۔ تیر لگگ ءِ سبب ءَ محمد قاسم ساسولی سک ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مرد سول اسپتال شہداد کوٹ ءَ سر کنگ بوتگ۔ فرسٹ ایڈ دئیگ ءَ پد ٹپی لاڑکانہ ءَ برگ بوتگ۔ پولیس ءِ ردا زمین ءِ جیڑہ ءِ سرا آئی ءِ سرا ارش کنگ بوتگ۔ گڑھی خیرو ءَ 2010 ءِ ہار ءَ گیس پائپ لائن منصوبہ باز تاوان داتگ۔ 14 سال گوزگ ءَ پد ہم گیس پائپ لائن بحال کنگ نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت گیس پائپ لائن ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ بہ باں۔ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، ما اولی روچ ءَ چہ اے کمیٹی ءِ سروکی ءَ لوٹگ ءَ آں۔ درستیں طریقہ کار قانون ءِ طریقہ ءَ چہ بوتگ ءُ سینیٹ سیکرٹریٹ ءِ سرا دباؤ ایر مہ کن۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سپریم کورٹ ءِ فرمان ءِ رژنائی ءَ میڈیا رپورٹنگ ءِ اجازت داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ الیکٹرانک میڈیا ءَ آمیدگسی رپورٹنگ ءِ سرا بندش ءِ پیمرا نوٹیفکیشن ءِ ہلاپ کورٹ رپورٹر ءُ صحافی تنظیمانی درخواست گوش داشتگ اَنت۔ مروچی انٹر بینک ءَ امریکی ڈالر 8 پیسہ گران بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 8 پیسہ گران بوگ ءَ پد 278 کلدار 45 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپاری گڈ سرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 37 پیسہ ءَ بند بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری بندات ءَ 100 انڈیکس منفی بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 233 پوائنٹ کم بوان ءَ 73,018 پوائنٹ سرا اتکگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نیاد ءَ 3 درسد داں گیشی بوتگ۔ ٹریڈنگ ءِ نیام ءَ برینٹ خام تیل 82 ڈالر فی بیرل ءَ بہا بوگ ءَ اِنت۔ چوشکہ ڈبلیو ٹی I خام تیل 78 ڈالر فی بیرل ءِ سطح ءَ موجود اِنت۔ میان استمانی منڈی ءَ گیس ءِ نیاد ہم 1 درسد گیش بوتگ، چہ ایشی ءَ پد 9 ڈالر 94 سینٹ فی ایم ایم بی ٹی یو ءَ بہا بوگ ءَ اِنت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ، 19 جون ءَ پد ملک ءَ پری مون سون ہورگواری ءِ گمان اِنت۔ اے سال ءَ معمول ءَ چہ گیش ہورگواری بیت کنت۔ چیف میٹرولوجسٹ ءَ اے ہم گوشتگ، عید الاضحی ءِ موہ ءَ میدانی دمگاں ہور ءِ ہچ گمان نیست۔ دومی نیمگ ءَ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت، کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ مرطوب بیت۔